ڪرمپور ڀرسان ڪرمپور ٿاڻي جي حد مان هڪ مهينو اڳ نامعلوم هٿياربندن هٿان اغوا ٿيل ڳوٺ ٿنگئي خان جعفري رهواسي نوجوان عبدالرحمان جعفري کي حد جي ڪرمپور پوليس توڙي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس بازياب نه ڪرائي سگهي. مغوي جا وارث سراپا احتجاج مغوي جي گهر ۾ ڪورام متل ٻئي طرف مغوي جي وارثن چتاء ڏيندي چيو آهي ته جلد مغوي عبدالرحمان جعفري کي پوليس بازياب نه ڪرايو ته ايندڙ خميس ڏينهن 20 جولاء تي ڪرمپور ڀر سان ڪرمپور ڪيڊٽ ڪاليج واري علائقي مير بگن خان بجاڻي لاڙي وٽ ڪنڌڪوٽ شڪارپور مين روڊ بلاڪ ڪري انڊس هاء وي تي ڌرڻو هنيو ويندو. وارثن موجب ڌرڻي جي اڳواڻي بليدي اتحاد جو اڳواڻ مير اقبال احمد خان بجاراڻي، جمعيت علماء اسلام ضلع شڪارپور جا مير مولانا عبدالله پهوڙ، چيف مخدوم عزيز الله خان جعفري، مخدوم نور حسن خان جعفري، حاجي رئيس گل حسن منگي، محمد ابراهيم خان پهوڙ، رئيس محمد موسيٰ پهوڙ، جعفري اتحاد جو اڳواڻ بقا محمد جعفري، مغوي جا وارث ماستر محمد صديق جعفري، مغوي جو ڀاء عبدالله جعفري، ماستر بالاچ خان جعفري، ماستر محمد شعبان جعفري، يوسف زي، پير بخش سجرا جو chairman Noor Muhammad Pahor, vice chairman Muhammad Ibrahim Jafri, master Ali Bakhsh Jafri, Ghulam Qadir Jafri, Azhar Khan Jafri, Noor Hassan Jafri, Abdul Subhan Jafri ۽ ٻيا ڌرڻي جي اڳواڻي ڪندا. ڌرڻي ۾ علائقي توڙي ڏورانهن علائقن جي جعفري برادري جا سوين ماڻهو، مختلف تنظيمن جا اڳواڻ ۽ ڪارڪن شرڪت ڪندا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.